www.ربافي العراق.com. Group Death Note. لازم انتو ما افتهمتوا، من سمعتوا صوتنا اشتعلتوا. دساتنا يلا انتو هزوا، لقروبنا يلا انتو خضعوا. لازم انتو ما افتهمتوا، من سمعتوا صوتنا اشتعلتوا. دساتنا يلا انتو هزوا، لقروبنا يلا انتو خضعوا. وينكم يا رياجيل؟ خلوني اسمع حسكم. سمعتوا انتو صوتي؟ اشو انقطع نفسكم؟ هي كلمة حلمة، هم بيوم ما يصعدونا ويطبهم مرض، خلي هم يكرهونا. كل ما يكرهونا اكثر احنا راح نبقى بعقلهم، واذا هم واجهونا راح نكسر حتى خشمهم. ها ايش بيك؟ اشوفك انصدمت، اثاري على الكسرات من قروبنا اتعلمت. راح توصل الطريق من تواجهنا مسدود، ما تعرف انت جروبي، ما اعرف عنهم الاسود. طلعوا لي واحد منكم يتحدى لو بيكم زود، تحدي اعتزال وانا خلي على الحدود. اني ضابط بالجيش وانتو عندي الجنود، طلعوا لي انتو لسانكم خلي اشوف منكم ردود. So قولوا لي كيف انكم تقهرونا؟ لو بيكم انتو خير ابتسامكم تصعدونا. لازم انتو ما افتهمتوا، من سمعتوا صوتنا اشتعلتوا. دساتنا يلا انتو هزوا، لقروبنا يلا انتو خضعوا. لازم انتو ما افتهمتوا، من سمعتوا صوتنا اشتعلتوا. دساتنا يلا انتو هزوا، لقروبنا يلا انتو خضعوا. تغني انت مثلي؟ هذا حلم وخربني. اقول لك انت فاشل ما توصلني، لاني تعبان اني بلوني جبت اني بزودي، مو مثلك يا disser للاداره صرت لوقي لوقتك يا wrong. وسط تنزيل اعتذار، اذكرك لو ناسي شنو قابل اللي صار. تطب لي على الياهو كراشر يلا نسوي feat، اقول لك ابعد عني انت فاشل ما اريد. ترجع انت ثاني تتوسل نفس القحبه، حسيتك متلزق group من الفت تبي شهره. نرجع على الكلب اللي خاتل ورا group disser، اطلب عفو يلا يا اخي توب. قصف عشوائي على بيوت المطلوبين، شو يصير دمار بيكم احنا عنا مسؤولين. اجرام يشبهوه بجرم تنظيم القاعده، اعلن الثاني الحرب للجيش عني قائده. لازم انتو ما افتهمتوا، من سمعتوا صوتنا اشتعلتوا. دساتنا يلا انتو هزوا، لقروبنا يلا انتو خضعوا. لازم انتو ما افتهمتوا، من سمعتوا صوتنا اشتعلتوا. دساتنا يلا انتو هزوا، لقروبنا يلا انتو خضعوا. Wrong way boy، من يبدا انت طلعت ولا الثاني دزر بدلك ما سمعت. خلوا التذكار هذا ال diss الكم بس عقاب، قعدوا انتو بالبيت ولبسوا براسكم الحجاب. ولا عندي مشروع ثاني الكم يا شباب، فتحوا لكم انتو مطعم وشوا للعالم كباب. احسن ما تفشلوا ضدنا انتو بهذا الراب، مشروعي الكم احسن وانتو قدموا الانسحاب. ما يفيدك يا disser بطل اسلوب التمثيل، راسك براسي اهانات فقط الشيل. قربت النهاية الساعات معدودة في مجالكم، اجتكم ليركسات تعنون بها اعتزالكم. راح اقفل انا القسم اسوي حلبة قتال، راح افتكاني بيكم استعدوا للنزال. الصمود امامي هذا الشي محال، النتيجة محسومة الشي ما يقبل جدال. لازم انتو ما افتهمتوا، من سمعتوا صوتنا اشتعلتوا. دساتنا يلا انتو هزوا، لقروبنا يلا انتو خضعوا. لازم انتو ما افتهمتوا، من سمعتوا صوتنا اشتعلتوا. دساتنا يلا انتو هزوا، لقروبنا يلا انتو خضعوا. لازم انتو ما افتهمتوا، من سمعتوا صوتنا اشتعلتوا. دساتنا يلا انتو هزوا، لقروبنا يلا انتو خضعوا. لازم انتو ما افتهمتوا، من سمعتوا صوتنا اشتعلتوا. دساتنا يلا انتو هزوا، لقروبنا يلا انتو خضعوا. وينكم يا رياجيل؟ خلوني اسمع حسكم. سمعتوا انتو صوتي؟ اشو انقطع نفسكم؟ هي كلمة حلمة، هم بيوم ما يصعدونا. So قولوا لي كيف انكم تقهرونا؟ لو بيكم انتو خير ابتسامكم تصعدونا. من سمعتوا صوتنا اشتعلتوا. دساتنا يلا انتو هزوا، لقروبنا يلا انتو خضعوا.